Lütfen yerde tutacağım. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. لقد جاءت رسل ربنا بالحق. الصلاة والسلام على سيدنا ونبينا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا حبيبنا وحبيب إله العالمين مولانا ومولى الثقلين جد الحسنين أبي القاسم محمد. اللهم صل على محمد وآل محمد. وعلى أهل بيته الأطيبين الأطهرين واللعنة الدائمة على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين. أما بعد، فقد قال الله الحكيم في محكم كتابه: بسم الله الرحمن الرحيم. ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم. صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وآل محمد. بڑو نہیں تھا ہماری۔ عزیز المحترم، ایک احترام محبوب جوابدار صلی اللہ गिराए खुशनुदी जनाब सैयदा ज़हरा बावाज़े बुलंद सलावत। ऊपर संजीवन मसल्ला। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, हुसैनियत, यज़ीदियत, मुर्दाबाद, मुर्दाबाद, अमेरिका मुर्दाबाद, मुर्दाबाद, अहल बैत जे जमी दुश्मननि ते लानत, जे सभिनी दुश्मननि ते लानत, हमारे मुआज़म जे बुलंद दर्जात वास्ते बावाज़े बुलंद सलावत। जंहिं मुनासिबत सां हिन मजलिस आज़ाद जो इनेकाद कयो वियो आहे, हिन सैयद बुज़ुर्गवार जी शख़्सियत हिन जे ईमान जी बुलंदी, इन हवाले सां हिकिड़ी बुनियादी गुफ़्तगू क़ुरान हकीम जी रोशनीअ में। क़ुरान आख़िर इंसान खां छा थो चाहे? क़ुरान जी बेसिक जेको आहे सो थ्योरी छा आहे बशरियत जे लाइ? अलाह पंहिंजे हिन धरतीअ जे निज़ाम खे कीअं थो हलाइणु चाहे? हे हर तवील ज़मान खां पोइ, वॾे वॾे अरसे खां बाद अलाह जे हिन ज़मीन ते अहिड़ा अहिड़ा इंसान कीअं था ठहनि जो हिकिड़े हिकिड़े उन इंसान जी ज़िंदगी वरी दीन खे 100 साल महफ़ूज़ करे बुनियाद इन क़ुरान जे नज़रिए जे मुताबिक़ कीअं हल कजे? गुफ़्तगू ते तवज्जो जो तालिब रहणु दौर आहे, ज़रूरत आहे त इंसान जी फ़िक्र क़ुरान जे बुनियादुनि ते ठहे। बेशक बेशक बेशक, वाह सही वाह। क़ुरान हकीम हिकिड़े पासे खां। نمرود، فرعون، ابو لهبن جو ذڪر ٿو ڪري. اهو ساڳيو ئي قرآن وري هڪڙي پاسي کان حضرت موسيٰ، حضرت مسيح، فاطمه جي بابي ۽ ميدان ۾ مڙس ٿي بيهندڙن جو يعني بلڪل ٻه اپوزٽ نظريا آهن، هڪ ٻئي جا دشمن نظريا، انهن ٻنهي تي قرآن تبصرو ٿو ڪري. اچا قرآن جڏهن فرعون، نمرود، ابو لهبن، ابو جهلن کي بيان ٿو ڪري ته قرآن انهن جون ڪجهه برايون بيان ٿو ڪري ته انهن ۾ عيب ڪهڙا هئا، انهن ۾ برايون ڪهڙيون. مثال. قرآن ٿو فرمائي ته ان فرعون علا في الارض فرعون زمين ۾ ٽيڳر ڪئي، وڏائي ڪئي، تڪبر ڪيو. اهو هن جو تڪبر ڪيستائين ويو؟ اڇا اهو ائين نه هو ته فقط فرعون رڳو پنهنجي جهالت ۾ تڪبر پيو ڪري نه. الله سائين ٿو فرمائي اسان ان کي نشانيون به ڏيکاريون سي، اسان ان کي معجزا به ڏيکاريا سي، اسان ان ڏي موسيٰ به موڪليو سي. رأيناه آياتنا اسان پنهنجي ان کي چٽيون چٽيون پنهنجون اسان ان کي نشانيون ڏيکاريون. هن ان نانگ کي اژدها، هن لٺ کي اژدها ٿيندي ڏٺو. نشاني ڏٺئي آهي ايڏي وڏي. ليڪن انهن نشانين ڏسڻ کان بعد ۾ به هن ڪجهه طبقو وڏي پيماني جو ماڻهن جو گڏ ڪيو ۽ انهن ماڻهن کي ڏسي ڪري چيائين ته انا ربڪم الاعلي فقال انا ربڪم الاعلي. توهان سڀني جو پاليندڙ يا هلائيندڙ مان آهيان، توهان منهنجي چوڻ تي هلندؤ، حڪم منهنجو هلندو. واه واه واه. اهو الله سائين فرعون جي متعلق قرآن ۾ نظريو ٿو پيش ڪري ته فرعون ئي اهو. اڇا مالڪ ڪائنات اهو جيڪو فرعون ايڏو وڏو نعرو هنيو ته مان هن ڌرتيء جو مالڪ آهيان ۽ دنيا منهنجي چوڻ تي هلي، اهو ان جي برائي ڪري بيان ٿو ڪري. ان آيت جي آخر ۾ هلي الله سائين ٿو فرمائي اهو فرعون فساد پيو ڦهلائي. واه واه واه. هو چئي ٿو ته مان وڏو آهيان دنيا منهنجي چوڻ تي الله ته اهو فساد ٿو ڦهلائي. واه. فساد جو زبان عربي ۾ ڇا کي چئبو آهي؟ ڪهڙي شيء کي چئبو آهي ته هيء شيء فاسد ٿي وئي؟ کير آهي نه کير، اهو کير جڏهن ڦٽي وڃي ته ان ڦٽل کير کي فارسيء ۾ چوندا آهن ته اهو فاسد ٿي ويو. واه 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 واه. ڪو کير به فساد ڦهلائيندو آهي ڇا؟ پوء ان کي فاسد ڇو ٿو چئجي؟ ڦٽل کير کي. چئي ان کي فاسد ان ڪري ٿو چئجي جو ان کير ۾ جيڪي معاشري کي ڀلا اثر ڏيڻ واريون ڪوالٽيون هيون، اهي ان کير مان ختم ٿي ويون. هاڻي اهو کير ڏيندو ئي نقصانڪار شيون. اهو کير جيڪو به پيئندو هو ان جي وٽامن نه وڌندي، ان جي ڪيلشم نه وڌندي، ان جا ڏند نه جرڪندا، ان جا هڏا مضبوط نه ٿيندا. اهو ڦٽل کير هن کي وڃائيندو، معدو خراب ڪندو، فوڊ پوائزن ڪندو، انسان کي برباد ڪندو. بس جيڪا شيء پنهنجي وجود مان معاشري جي لاء سٺيون صفتون ختم ڪري ۽ معاشري جي لاء زهر قاتل بڻجي الله ٿو چئي اهو فاسد آ پوء کير هجي يا زهر هجي. واه ڀائي واه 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 مرحبا مرحبا. اڇا هاڻي ان ڦٽل کير جي مقابلي ۾. ضروري آهي انسان جون هڏيون به ته مضبوط ڪرڻيون آهن ني. پوء عقل ٿو چئي ته ڦٽل کير کي اڇلائبو. ڳولا ڪبي وري ڪنهن فائدي ڏيندڙ کير جي. اهو ته انسان جي ضرورت آهي نه. بغير کير جي ٻار جي واڌ ويجهه صحيح نه ٿيندي. هن جون هڏيون مضبوط ئي ڪونه ٿينديون. هن جو نظام واڌ ويجهه متاثر ٿيندو. پوء ضروري آهي ته هن کي سٺو کير ملي. پوء جيڪو سٺو هيو مثال جي طور تي بڻجي پيو سگهي سٺو اهو ته ويو ڦٽي فاسد ٿي. هاڻي چي ڳولها ڪر ٻئي کير جي جنهن مان فائدو ملئي. واه مرحبا. جڏهن به بشريت فاسد ٿي آ، الله انسانيت کي بي وارث نه ڇڏيو آ، خالق کي يا موسيٰ ڏنو آ يا ابراهيم ڏنو آ. مرحبا. توجه ڪريو منهنجا بزرگو ته مان ڪهڙي بيس حل ڪرڻ ٿو چاهيان، ڪهڙي بنياد تي وڃڻ ٿو چاهيان. بسم الله بسم الله. جڏهن الله سائينء جو ارادو آ ته مان بشريت کي فاسدن جي پويان نه ڇڏيان، هي منهنجا خلق ٿيل آهن. مرحبا. هنن تي منهنجي محنت ٿيل آ. جيڪڏهن هي انهن ڦٽلن جي ڪڍ رلندا ته فوڊ پوائزن جو شڪار ٿيندا، مان الله کي درد ٿو ٿئي. واه واه. بس الله اصلاح جو سسٽم هلائيندو. الله جي مقابلي ۾ متڪبر معاشري کي فاسد ڪندا. اهو طئي آهي. بس هي جهيڙو ٻن ماڻهن جو ناهي. ابتدائي خلقت کان وٺي هي جهيڙو متڪبر ۽ معاشري کي ٺاهڻ واري جو آهي. اهو هلندو هلندو آيو آهي، هلندو رهندو. سوال هي آهي. اهو فاسد، اهو ڦٽل، اهو متڪبر، اهو معاشري کي ڪيئن خراب ڪندو؟ ان وٽ حربا ڪهڙا آهن؟ اهو ڇا ڇا استعمال ڪندو جو معاشرو انهي جي موڊ تي هلي تاڪه هن جي ڪرسي ۽ وڏيرائپ ۽ تڪبر قائم رهي؟ واه سائين واه مرحبا. هي ڇا ڪندو؟ ظاهر آهي ڪو معجزن سان دنيا ٿورئي هلندي. عقلانيت جي بنياد تي هلندي. هو به ظاهر آهي ڪجهه وسيلا پيدا ڪندو. هو ڇا ڪندو؟ قرآن فاسدن جي طريقيڪارن کي روشن ڪندي في الحال هن مجلس ۾ 50 منٽ ڪلاڪ جي يا ڪو 50 8 منٽ اڳتي پوئتي ٿي ويم ته قرآن ٽن طريقن تي چٽي گفتگو ٿو ڪري ته دنيا ۾ معاشرن کي ڦٽائڻ وارن وٽ ٽي طريقا آهن. ڪهڙا ڪهڙا الله سائين؟ سڀ کان پهريان قرآن ٿو چئي ته سڀ کان پهريان جيڪو اوزار اهي فاسد استعمال ڪندا آهن اهو اوزار آهي معاشري ۾ غلط پروپيگنڊا جو. واه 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 ڀائي واه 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 واه. حق کي نادرست پيش ڪرڻ ۽ باطل کي ميڪ اپ ڪرائي حق پيش ڪرڻ. اللهم صل علي محمد وآل محمد. قرآن جون ٻه چار آيتون آهن جيڪي مان پنهنجي ڳالهه تي آڻڻ ٿو چاهيان. پروپيگنڊا ڪندو. اڇا ڪيئن پروپيگنڊا ڪندو؟ هي جيڪو قرآن چئي ٿو يطفئو يريدون ان يطفئو نور الله بافواههم. هنن جو پلان آ اهي منصوبو ٺاهيون ويٺا آهن ته الله جي نور کي هن ڌرتيء تي ختم ڪن به افواههم پنهنجي ڦوڪن سان. ڦوڪ سان نور ڪيئن ختم ٿيندو؟ بسم الله. هي ابتسام الاهي ظهير يعني تازو تازو ويو هو ٽنڪوء جي چوڻ تي يهودين جي ميٽنگ ۾. هاڻي اهو ڪڏهن تقرير نٿو ويٺو پاڪستان ۾. اهو ٿو چئي ته ايران اسلامي ملڪن تي حملا ٿو ڪري. هو واقعن ايران اسلامي ملڪن تي حملا ٿو ڪري. نه. واه واه اسلام ملڪ وجهڻ اساس ڏيڻ نه. ڪنهن سنيء ڪمال جو جواب لکيو اٿس چي خدا جي لعنت پوي تو تي جيڪڏهن مان ڌاڙيلن کي پنهنجي گهر ۾ ويهاريان اهي منهنجي ڇت تان ويهي سڄي علائقي وڃ وڃن ڦري وري منهنجي ڇت تي اچي رهن ۽ هاڻي ڀاڄين کي خبر پوي ته اهي اسان وارا چور ڌاڙيل رهن ئي انهن جي ڇت تي ٿا. هاڻي جيڪڏهن هو اچي منهنجي در جو در کڙڪائين ۽ ڇت وارن سان وڙهڻ چاهين ته اهي منهنجا دشمن آهن يا مان حرامي آهيان جيڪي هنن ڳولي لڌو آهي. اهي پروپيگنڊا شروع ٿي وئي آهي. اها پروپيگنڊا شروع ٿي وئي ته ايران اسلامي ملڪن سان ٿو وڙهي، ايران اسلام جو دشمن آهي، اهو ڪم شروع ٿي ويو آهي هاڻي کان ئي. دشمن جو ڪم آهي پروپيگنڊا ڪرڻ. ٽيون ڏينهن ڪلهه سعوديء جي آئل ريفائنريء تي آمريڪا پنهنجا ٻه ڊرون هنيا آهن. ڊرون هڻي ۽ دنيا ۾ ڪم شروع ڪري ڏنن. ڏٺو اسان چئون نه پيا توهان کي ته ايران مسلمان ملڪن جي ترقي برداشت نٿو ڪري ڏسو هاڻي انهن جي آئل ريفائنري کي برباد ڪيائين. اڄ روسي ميڊيا هن جا اڇلايل ڊرون سيٽلائيٽ جي ٿرو چٽا ڪري ڪائنات کي ڏنا آهن ته هي ڏسو پروپيگنڊا ايران جي خلاف آ حرامي حقيقت ۾. اهو قرآن اسان کي 1400 سال پهريان ٻڌايو. يريدون ان يطفئوا نور الله بافواههم اهي ڪوشش ڪندا وس لڳائيندا ته الله جي نور کي دنيا ۾ ختم ڪن پنهنجي پروپيگنڊا جي ذريعي. اها ئي پروپيگنڊا هئي ان دور ۾ به. ڪعب الاحبار جهڙو يهودي. هاڻي سڀ شيء مان هتي کولي نٿو سگهان. بسم الله. تشرو ٿو رهي ڪلاڪ جي مجلس. بسم الله. ڪعب الاحبار جهڙو يهودي اصل يهودي هو. ڏاڙهي واڙهي وڏي رکرائي، هن کي پٽڪو ٻٽڪو ٻڌرائي ۽ ڪلمي پڙهندڙن هن کي اسلام جو مفتي بڻائي پنهنجي حاڪميت جي درٻار ۾ اچي ويهاريو. هاڻي يهودي جيڪو وڏي ڏاڙهي رکي فتويٰ ڏيندو اهو اسلام جي حق ۾ ڏيندو؟ نه. واه ڀائي واه واه. اڇا هاڻي فتوائون دين جي خلاف يهودين کان پاڻ پيا وٺن. واه ڀائي واه. وري جڏهن حضرت ابوذر جهڙن ان پروپيگنڊا جي حقيقت کي ڏسي ۽ واکو ڪرڻ شروع ڪيو ته وري اسان تي الزام هنيا ته هي ابن سبا يهوديء جي پيداوار آهن، شيعا ۽ يهودي مليل آهن، شيعا ۽ يهودي مليل آهن اها اڄ جي پروپيگنڊا ناهي، اها 1400 سال کان ٿي هلي پئي، يهودي مفتي توهان ٿا بڻايو، فتوائون وري اسان تي ٿا ڏيندا وٺو. اڄ به چون ٿا شيعا يهود مليل آهن، اسرائيل ۽ ايران جو ڳٺ جوڙ آهي. اسان هزارن جي تعداد ۾ پرهيزگار پسرائي ڇڏيا آهن. هاء هاء واه واه بيشڪ بيشڪ بيشڪ. اسان جو هڪ هڪ هيرو، اسان جو هڪ هڪ موتي ڪي توهان نڀاڳن جي اک کولڻ لاء ڪٺو ويو. هاء هاء واه واه. ته توهان ان پروپيگنڊا مان ٻاهر نڪرو. اڄ ڏينهن تائين اسان 40 سال انقلاب اسلامي جي اول ابتدا کان وٺي اهي ٽوٽل قربانيون ايران ان ڪري ڏيندو آيو هو ته توهان احمق مسلمانن جي اک کولي. يهودين کي ويهاريون توهان ويٺا آهيو، اڏا توهان ڏئي ويٺا آهيو، مايون توهان نچائيندا ٿا وتو، سڀ ڪجهه پاڻ ٿا ڪيو، وري پروپيگنڊا اسان جي خلاف ٿا ڪيو ته هي يهودين سان مليل آهن. واه ڀائي واه واه. پروپيگنڊا پروپيگنڊا. وڏي ۾ وڏو هٿيار آ باطل وٽ. حضرت موسيٰ جي خلاف به فرعون پهريون هٿيار اهو استعمال ڪيو. انه لساحر، جادوگر آ. اهو جادوء جي ذريعي توهان کي مون کان ڦيرائڻ ٿو چاهي. پيغمبر جي دور ۾ به اهو ئي ڪيو. ته مجنون آ، جادوگر آ. الله جي پروپيگنڊا کي پئي رد ڪيو. واه واه واه. انه ليس بشاعر وانه ليس بشعر. نه منهنجو حبيب شاعر آ، نه منهنجو قرآن شاعري آ. نه منهنجو محمد جادوگر آ، نه منهنجي حبيب کي جادوگري ايندي. واه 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 جيو مرحبا مرحبا. پهريون مرحلو دشمنن جو وڙهڻ جو طريقيڪار ڪهڙو اٿس؟ بسم الله. پروپيگنڊا. مان اهي طريقا ٻڌايان ٿو، الله وري پنهنجي لشڪر کي پوء ان سان وڙهڻ جا طريقا ڪهڙا ٿو ٻڌائي. بسم الله بسم الله. دشمن جو پهريون مرحلو پروپيگنڊا. اچا جيڪڏهن يحرفون الڪلم عن مواضعه، قرآن ٿو چئي حتيٰ ڪه اهي حق جي جملات جي معنيٰ ئي بدلائي ڇڏيندا. پروپيگنڊا ۾ ماڻهو سمجهندا ته هي جملو درست آهي، هي ان کي ابتو ڪري پيش ڪندا. ماڻهن فاطمه جي بابي جي حديث کي ياد ڪيو هو ته عمار کي باغي فرقو قتل ڪندو، جيئن ئي ان جي شهادت غفلت جا پردا هٽايا، پروپيگنڊا شروع ٿي وئي، علي ڇو وٺي آيس، عمار گهر هجي ها ته ٿورو ئي مري ها. علي امير تقرير ڪئي، جيڪڏهن عمار کي منهنجو وٺي اچڻ غلط آ ته پوء حمزه جو قاتل مصطفيٰ هيو يا ڪافر هيو؟ نعره حيدري. واه ڀائي واه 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 جاگار واه واه. 1400 سال کان وٺي اها پروپيگنڊا پئي ٿئي ۽ ان پروپيگنڊا دنيا کي انڌو ڪري ڇڏيو. نمبر 1. نمبر 2. بسم الله. جيڪڏهن ڪوئي پروپيگنڊا ۾ نه آيو ته قرآن جو چئي ته دشمن جو ٻيو حربو آ تطميع، طمع، لالچ. لالچ. قرآن حڪيم جي آيت آ، صلوات پڙهندڙ الله وسلم. ولا تشتروا بآياتي ثمنا قليلا. او ايمان وارو! منهنجي آيتن، منهنجي نشانين، منهنجي اصولن، منهنجي دين کي لا تشتروا بآياتي ثمنا قليلا، ٿورڙي دنيا جي مفاد ۽ پئسن جي ڪري منهنجي دين کي نه کپائجو. نه کپائجو. دنيا کپائي ويٺي آ. ڪهڙو دين آ هنن اسلامي ملڪن ۾؟ سائين نالي جو به ڪونهي. منهنجو خبر ناهي مونکي تان جو ڪاٿي ڪاٿي وڃڻ ٿيو آ. مان تقريبن اهي جيڪو آهي سو مشرق وسطيٰ جا عرب ملڪ تقريبن ڏسي ويٺو آهيان. ڪو هڪڙو اڌ رهيل هوندو منهنجي حياتي ۾ منهنجو تقريبن ڏٺل آهي. ظاهر به دين ڪونهي. ظاهر به دين ڪونهي. دنيا ٿي چئي ته مسلمان ملڪن تي حملو ڪيو اٿن. ڪهڙي تصوير ۾ اسلام هتي نظر آيو اٿو؟ ڪهڙي تصوير؟ لالچ، مال. اخ مولا سيد الساجدين عليه الصلوة والسلام. اللهم صل على محمد وآل محمد. خطيب کي اهو جملو فرمايو هو، الله جي تو تي لعنت ۽ الله جو تو تي عذاب نازل ٿيو. ويلڪ ايها الخاطب، او خطيب، خدا جي تو تي لعنت نازل ٿي، ڇو؟ اشتريت رضا المخلوق بسخط الخالق، هن يزيد جهڙي ڪميني کان ڪجهه حاصل ڪرڻ جي لاء الله جو عذاب ٿو خريد ڪري ويٺو. لالچ، انعام جي، ڪرسيء جي، پوسٽ جي. تعجب آ مون کي اهڙن شيعن سڏرائيندڙن تي تعجب آ مون کي. توهان تقرير ٿا ڪيو ته صلوات پڙهي ماڻهن کي ٿا پيغام ڏيو ته اسان اهل بيت جي مڪتب جو وڏو ڪم ٿا ڪيون صلوات پڙهي آ. تو ۾ ايتري جرئت ناهي ته تون آمريڪا ۽ اسرائيل جهڙي قاتل تي لعنت ڪرڻ جي مذمت ڪري سگهين ته اهي قاتل آهن. جيڪڏهن توکان اهو جملو نٿو نڪري سگهي ته تو وٽ دين باقي ڇا جو بچيو؟ واه ڀائي واه واه ڀائي واه واه واه. اي ڇو نٿا لعنت ڪن؟ ڇو مذمت نٿا ڪن اسرائيل ۽ آمريڪا جي؟ پهرين ڏينهن کان وٺي پاڪستاني حاڪم ۽ پاڻ کي جيڪي جيڪي شيعا ٿا ويٺا سڏرائن، اسان کي وڏو ڏک ٿيو آهي. اسان کي آقا خامنائي صاحب جي شهادت تي وڏو افسوس آهي. اڙي احمد تنهنجي افسوس ڪرڻ جي شيعت کي ضرورت ڪهڙي؟ جڏهن تون قاتل جي لاء لفظ نه ٿو استعمال ڪري سگهين ته هن غلط ڪيو آهي هن جي مذمت ٿو ڪيان. پوء اسان ته 14 سالن کان وٺي 1400 سالن کان اهو ته روندا ٿا اچون ته رڳو حسين سان عشق جا نعرا ڪم جا نه آهن. يزيد تي لعنت ڪر ته خبر پئي ته شيعو ڪيترو آهي. ڇو نه ٿا ڪن؟ پوسٽ ويندي آهي. بسم الله. حڪومت ناراض ٿي وئي. اسان جا وڏا ڪاوڙ ٿي پون. لالچ. واه واه. دشمن وٽ وڏي ۾ وڏو ٻيو حربو آ انسان کي فاسد ڪرڻ لاء ان جي دين کي چند ٽڪن تي خريد ڪرڻ. واه واه واه. واه سائين واه. ٻه نمبر 3. بسم الله. جيڪڏهن مؤمن پروپيگنڊا جي ڄار کي سمجهي ويو ۽ نه ڦاٿو، لالچ جي گند مان پاڻ کي ڪڍي ويو، پوء دشمن چپ ڪري ويهندو؟ نه. الله ٿو چئي يذبحون ابناءهم. واه ڀائي واه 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 واه. پوء دشمن آخر ۾ مجبور ٿي تنهنجي قتل تي لهي. واه واه. واه سائين واه. ڏسندو ته مال ڏيون پيا ڪونه ٿو ڦاسي. پروپيگنڊا جام ڪئي سي پر هي پروپيگنڊا ۾ اچي ئي ڪونه ٿو. جڏهن هنن جا دڳ بند ٿا ٿين ته هو چئي ٿو هن کي رستي تان هٽاء. آخري واٽ هي دشمن وٽ قتل جي. اسان جي 11 امامن جو شهيد ٿيڻ دليل اڄ به اٿئي ڪائنات تي ته اهل بيت جا امام نه پروپيگنڊا ۾ ڦاسندا آهن نه لالچ جي مرض ۾ ڦاسندا آهن. واه ڀائي واه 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 مرحبا. ۽ دشمن وٽ ٻيو چارو ئي ڪونهي سواء انهن کي شهيد ڪرڻ جي. 86 سال اٺن مهينن جي ڪراڙي کي. 2000 ٽن جا بم هڻي شهيد ڪرڻ. پر منهنجا سائين شهيد نه ٿيو آ، هي دنيا کي توهان پنهنجي احمقيت ۾ پيغام پڄايو آ. عقلمند مسلمان سمجهي ويا ته قتل تي آمريڪا آيو ئي ان ڪري آ جو نه هي سازشن ۾ ڦاٿو آ نه لالچن ۾ ڦاٿو آ. نه هي پروپيگنڊا جي ڄار ۾ ڦاٿو آ. نه وري هي لالچ ۾ دين کپائڻ وارو نظر آيو. ان ڪري آخري حربو هلائي بندن کي قتل ڪيو. هي ٽي دڳ ۽ واٽون الله سائين طاغوت جون ٿو ٻڌائي ته اهو پنهنجي وڏائي ڌرتيء تي قائم ڪيئن ڪندو. انهن ٽن طريقن سان ڪندو. اڪثريت کي پروپيگنڊا جو شڪار ڪندو. ڀلو جملو چوندو هو هڪڙو مرحوم ڊاڪٽر اسرار ڀلو جملو چوندو هو. چوندو هو ته دين ۾ جيڪو غيرت وارو ۽ وڙهڻ وارو عنصر آهي نه اهو ڪربلا شيعن ۾ محفوظ ڪري وئي آهي، اسان سنين کي ته دين سون ڪري ڇڏيو آهي. واه ڀائي واه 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 اهو ميڊيا تي پيو آهي. اڪثريت هن سادڙن مسلمانن ويچارڙن جي پروپيگنڊا جي چڪر ۾ پيل آهي. انهن کي خبر ئي ڪونه ٿي پئي ته حقيقت آهي ڇا. اڪثريت پروپيگنڊا ۾ آمريڪا جي تسلط ۾. پروپيگنڊا کان پوء وري جيڪو حربو ان طعمي ڏيڻ جو هلايو. لالچ جو. يهود و نصارا گڏجي. اهي عرب رياستون ٽوٽل جون ٽوٽل اهي سڀ پنهنجي عياشين ۽ لالچ ۽ ضمير وڪڻڻ جي ڪري هن جي تسلط ۾. باقي بچا سي غدير ۽ ڪربلا وارا. غدير ۽ ڪربلا وارن منجهان به ڪجهه. ان ولي الله رڳو زبان سان پڙهڻ نه آهي. جو سڄو ڏينهن علي ولي الله زبان سان پڙهندو ٿو وتي. ان کي 5 روپيا مليا آهن ته خبر ئي ڪونه ٿي پئيس ته شيعت چئبي ڇا آهي. ٻنهي کپندڙ ٻنهي ٽولن ۾ آهن. هوڏي به آهن هوڏي به. باقي بچن ٿا اهي جيڪي پروپيگنڊا مان به نڪري ٿا وڃن، جيڪي لالچ ۾ به نٿا اچن، پوء اهي اڄ جي دور جي فرعون جي ڳلي جو ڪنڊو بڻيل آهن. اهي سواء شهادت جي انهن وٽ ٻيو دٻ ئي ڪونه بچيو. دشمن هي ٽي حربا ٿو هلي. انهن ٽن حربن جي ذريعي دشمن پنهنجو تسلط ۽ پنهنجي حاڪميت الله جي ڌرتيء تي قائم ٿو ڪري. اڇا مالڪ تون ڇا ڪندين؟ هي جو توسان دشمن ٽڪراء ۾ آيو آهي، الله في الارض. متڪبر ٿي ويو آهي ۽ چوي ٿو ته ان رب فقال انا ربڪم الاعليٰ اتي وڃي پهتو آهي ته توهان جو وڏو وڏو رب ئي مان آهيان. پوء تون ڇا ڪندين؟ تون چپ ڪري ويهي رهندين ته ها ٺيڪ آهي ڀلا چوي ٿو ته پيو چوي. چئي نه. پوء الله سائين تون ڇا ڪندين؟ چي والله متم نوري. منهنجو واعدو آهي ته ڌرتيء تي ڳالهه منهنجي ئي هلندي. واه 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 ڀائي واه. واه سائين واه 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 نه اسان قرآن آ نه ان بندي جي گهر ۾ هلندو ڪونه. برابر. يريدون ان يطفئوا نور الله هو پڪو پهه ڪري ويٺا آهن ته الله جي نور کي گم ڪندا، خاموش ڪندا، وسائي ڇڏيندا. الله جو نور ڌرتيء تي نظر ئي نه اچي، ماڻهن کي هدايت جو ڪو واٽ ئي نظر نه اچي. الله چيو والله متم نوره. مان به قسم کڻي ويٺو آهيان ته اها واٽ وسامجڻ الزمي آهي. مسئلو آ، مسئلو آ، خبر اٿو ڪهڙو؟ جي واٽ وسامي وڃي نه ته سڀاڻي مون جهڙو غريب الله رب العالمين سان قيامت ۾ دانهن ڪندو، ڇا جي لاء ٿو عذاب ڪرين؟ واه سائين واه مرحبا. ڇا جي لاء ٿو عذاب ڪرين؟ چوندو عذاب ان ڪري ٿو ڪرين جو تون مون کي ڇو ڇڏي وئين؟ مان چوندومانس ته تو واري واٽ ڪهڙي هئي؟ مان ڏٺي ئي ڪونه هئي. هو ان حجت کي پورو ڪرڻ لاء الله چئي ٿو مون تي واجب آ ڪائنات ڪيترا به زور لڳائي منهنجي دڳ کي لڪائڻ جا مان الله جو وعدو آ مان پنهنجو دڳ ڏيکاريندو ئي ڏيکاريندو تاڪه سڀاڻي تنهنجا بهانا ختم ڪيان. الله مون تي اڇا مالڪ اهو تون ان واٽ کي ڪيئن قائم رکندين؟ معجزا ڪندين؟ چي ها معجزا به جتي ضرورت پوندي اتي جتي ضرورت پوندي اتي ڪندم پر اصل عقلانيت تي هلائيندم دنيا کي. ڇا ڪندين؟ چي جيڪڏهن دشمن پروپيگنڊا جو وار ڪرئي نه ته مان الله انهي پروپيگنڊا کي سمجهڻ جي لاء ئي ته توکي عقل عطا ڪيو آهي. اگر هڪڙي رڍ جي اڳيان هلڻ تي. پويان 100 رڍ ڪنڌ هيٺ ڪري چپ ڪري ٿي ان جي پويان هلي. ته الله رڍ کان قيامت ۾ نه پڇندو ته تون ڇو ٻڏينء؟ هوء چوندي اڳيان هوء پئي هلي. الله چوندو پوء تون ان جي پٺيان ڇو لڳينء؟ اهو سوال رڍ کان ڇو نه ٿيندو؟ چي عقل ئي ڪونهي ته پوء سوال ڇا جو پيدا؟ سمجهه ئي ڪونه ٿي. بسم الله. هن جو ذوق ئي اهڙو آهي ته هڪ لٿي ته سو ئي پويان. پوء اها پهرين واهه ۾ ٿي لهي ته پويون ڏسندي ڪونه ٿيون ته پاڻي وڏو آهي. پوء ان کان الله نه پڇندو ته توهان پاڻ ڇو ٻوڙيو؟ پوء چونديون اڳ ئي لٿي. پوء الله نه چوندو توهان ان ڪڏهن ڇو لڳو؟ عقل ئي ڪونهي. اهو سوال ٿيندو اتي جنهن ۾ سمجهه جي سگهه هجي. بسم الله. الله ٿو چئي هن پروپيگنڊا کي سمجهڻ لاء ئي ته تو تي عقل جو خرچ ڪيو اٿم. واه سائين واه حياتيان حياتيان برابر. عقل ڏنو مانء هن کي ته خبر پوي ته يزيد ڇا کي چئبو آهي حسين ڇا کي چئبو آهي. ته ڇا لاء عقل ڏنو مانء. بس پروپيگنڊا سان وڙهڻ جو جيڪو خالق اوزار خلق ڪيو آهي مؤمن لاء اهو آهي عقل. مان شايد اڳ ۾ توهان وٽ پڙهي ويو هوم اها آيت. بسم الله پڙهو سائين. جهنم جا جيڪي داروغا آهن نه، جڏهن قرآن چئي ٿو ته فوج فوج لشڪر لشڪر ماڻهن جو جهنم ۾ ملائڪ اڇلائيندا ته جيڪي جهنم جي دربان آهن نگهبان آهن اهي هنن کان جهنم ۾ ايندڙن کان پڇندا. الم ياتڪم نذير ته توهان کي جهنم کان بچائڻ وارا نه آيا ها ڇا؟ قالوا بليٰ چئو ها آيا قد جاءنا نذير اهي بچائڻ وارا آيا ها. پوء ته عقل سوال ٿو ڪري ني نڀاڳا جي بچائڻ وارا آيا هئا ته پوء هيڏي ڌوڙ پائڻ ڇو آيا؟ آيا به هيو. انهن وس ڪيا بچائڻ جا، پوء به هيڏي آيا آهيو. پوء ته خبر اٿو جواب ڇا اٿن؟ چون ٿا لو ڪنا نسمع او نعقل، عيب ئي هو جو عقل کان ڪم نه وٺي سگهياسين. ته جيڪو عقل کان ڪم نه وٺندو اهو جهنم ۾ ويندو. پوء عقل 1400 سال پهريان وارن کي الله ڏنو هو ڇا؟ معنيٰ عقل ان دور وارن کي هو رڳو ته سڃاڻن ته مولا علي ڇا کي چئبو آهي معاويو ڇا کي چئبو آهي. عقل مولا انهن کي رڳو ان ڪري ڏنو ته توهان سڃاڻو ته حسين ڇا کي چئبو آهي يزيد ڇا کي چئبو آهي. يعني 1400 سال کان پوء وارن توهان اسان کي به عقل ڏنو اٿئي ته هن دور ۾ سڃاڻي وٺو ته ڪمينا ڪهڙا آهن شريف ڪهڙا آهن. برابر. پوء جي ان دور وارا عقل کان ڪم نه وٺي جهنم ۾ ويا ته الله ٿو چئي اڄ جي دور وارن لاء به ساڳيو ئي روٽ آ، اگر اڄ به عقل کان ڪم نه ورتو ۽ خبر نه پيو ته لعنتي ڪير آ ته تون به انهن سان گڏ جهنم ۾ ويندين. عقل کان ڪم وٺ، ڇا ڪيان؟ چي بصيرت پيدا ڪر. واه واه. بصيرت پيدا ڪر. بصيرت وري ڇا آهي؟ چي ان عقل جي نگاهه کي ايترو ته بلنديء تي کڻي وڃ جو عام رڍ جيڪي مسائل نه ٿي سمجهي سگهي تون عقل سان سمجهي ڏيکار ته دشمن وار ڪري ڪاٿي ٿو پئي. بصيرت پيدا دشمن ۽ پروپيگنڊا کي سمجهه. هن سيد ڇا ڪيو هو بزرگوار؟ بسم الله. هن الله جي ان پهرين نسخي تي ڪمال جو ڪم ڪيو. هن پنهنجي عقلانيت کي ايڏو ڪمال تي پهچايو جو 86 سال جي بابرڪت عمر ۾ پاڻ ته پروپيگنڊا ۾ نه ڦاٿو پر ڪائنات جي هر گلي جي پروپيگنڊا کي چٽو ڪري کولي ڏيکاريندو رهندو. مان ٻه مثال ٿو ڏيان موجوده حالات مان. پيوٽن، روس جو صدر ولادمير پيوٽن، ان جو انٽرويو ڪيو اٿو. وڃو وڃي يوٽيوب تي ڏسو ڪاٿي به سرچ ڪيو وڃي سوشل ميڊيا تي پيو آهي. اهو جڏهن ايران آيو. هن سيد بزرگوار سان ملاقات ڪئي آغا خامنه اي صاحب سان. هي ملاقات ڪري جڏهن روس ويو ته روس جي پريس ڪانفرنس ۾ مان اتي ويٺس. انهن پڇيس ته توهان ڇا ٿا سمجهو خامنه اي صاحب جي متعلق توهان جي ڇا نظر آهي؟ ملي آيا آهيو هن جهوني جيڪو آهي سو مجتهد سان فقيه سان واپس آيا آهيو توهان دنيا جا وڏا مڃايل سياستدان آهيو دنيا جي ٻيو نمبر سپر پاور ملڪ جي صدارت سنڀالي ويٺا آهيو ڇا ٿا سمجهو ڪنهن سان ملي آيا آهيو؟ خبر اٿو ان خلاصو ڪري جملو ڇا چيو؟ انهن چيو ته مان جيڪو ڪجهه پنهنجي عيسائي مذهب ۾ حضرت عيسيٰ جون صفتون پڙهيون آهن، اڄ مون کي ڌرتيء تي مسيح خامنه اي جي شڪل ۾ نظر آيو. الله نبين کي ڇا جي لاء موڪليندو آهي؟ الله نبين کي موڪليندو ئي ان ڪري آهي. ته دنيا جي دلن جي پروپيگنڊا تان پردو لاهي حق کي چٽو ڪري صادق مومن جي آڏو پيش ڪري. تاڪه ان مومن کي اها راهه نظر اچي. هي سير ڇا پيو ڪري؟ هي پروپيگنڊا ۾ نه آيو. هي هڪ دليل ته ٽيوٽن جهڙي عيسائي صدر کي حضرت رهبر جي وجود ۾ عيسيٰ مسيح نظر آيو. ڪونڊوليزا رائيس اوباما جي دور ۾ آمريڪا جي وزير خارجه سوشل ميڊيا تي بيان پيا ٿا وڃو وڃي ڳولي رهو ميڊيا تي رڳو لکو ڪونڊوليزا رائيس رهبر لاء ڇا ٿي چئي توهان کي کولي ڏيندا اهو جملو ٿي چئي چئي ٿي اسان 50 سال جا پلان ٿا ٺاهيون ٿنڪ ٽينڪ ٿا ويهاريون اربين ڊالر سرمايو ٿا لڳايون تاڪه دنيا جا دماغ اسان پنهنجي حق هجڻ کي ڦيريون ۽ اسلام جي دشمنيء ۾ انهن جي پروپيگنڊا جي ڄار وڇايون ته انهن کي حق نظر نه اچي. جي اسان ايڏو سرمايو ٿا لڳايون ته رزلٽ 50 سال کان پوء وٺنداسين. هي ايران جو رهبر ڪلاڪ جي تقرير ۾ اسان جي نظام کي ڌوڙ ڪري ٿو ڇڏي. هي دشمن جا اعتراف آهن. هي هاڻي هاڻي چار پنج ڏينهن پهريان وڃي وڃي نيٽ تي ڳولي رهو روبيو آمريڪا جو وزير خارجه هاڻوڪو موجود انهن جڏهن ايران سان نيگوشنس جي ڳالهه ڪئي مذاڪرات جي ته ان آمريڪا جي واشنگٽن ۾ پريس ڪانفرنس ۾ هڪڙو جملو چيو. پيو موجود آهي سوشل ميڊيا تي اليڪٽرانڪ ميڊيا ان هڪڙو جملو چيو. چئي ٿو ته اسان جي لاء وڏو سخت مرحلو آهي. پڇيائينس ڪهڙو؟ چئي سخت مرحلو اهو آهي ته جنهن وٽ پاور آهي ايران ۾ اهو اسان جي ٽرمپ صدر سان ڳالهائڻ ئي نٿو چاهي. هو ته چئي ته اسان جي پيوٽن تي ڪال ٿي وڃي ته فورن کڻي ٿو ته ٽرمپ ٿو ڳالهائي ها مون کي ڳالهائڻو آهي. دنيا جي ڪنهن به سربراهه کي فون ڪيو وڃي ٽرمپ جو فون آهي ته فوري طور تي اٿي بيهندا رهن يس سر چي الائي ڪهڙو ڪراڙو آهي جيڪو ٽرمپ کي حيثيت ئي نٿو ڏئي چئي ٿو اهو لائق ئي ڪونهي جو مان هن سان گفتگو ڪريان. واه سائين واه واه. سنڌ ميمبرن قسم سيد ۾ ڪهڙي ڪوالٽي. واه واه واه. 1400 سال پهريان واري اهل بيت جي شرافت نظر ٿي اچي. جڏهن علي جي ڌيء يزيد کي جملا چيا. اني لاستصغرک يا يزيد، يزيد تون حقير آن، تون پست آن، تنهنجي اها ليول ئي ڪونهي جو مان علي جي ڌيء توسان گفتگو ڪيان. واه ڀائي واه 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 واه. سبحان الله. جڏهن ڪرامت انساني پيدا ٿئي. جڏهن ايمان پنهنجي ڪمال تي پهچي ته ٽرمپ ڇا ٽرمپ جو پيء اچي مومن جي دل چوندي آهي تنهنجي ليول ئي ڪونهي فسادين سان به ڳالهيون ڪبيون ڇا؟ جرئت پيدا ٿيندي هي پروپيگنڊا ۾ نه آهي. ٻيو جملو هن روبيو جو. جو روبيو ٿو چوي ته اسان کي سخت اسلام سان پلو پيو آهي. مرحبا. بسم الله. پنهنجي گهر جون ڳالهيون ڪري ٿو ڪي ها. بسم الله. بسم الله. نيشنل سوشل ميڊيا تي ۽ اليڪٽرانڪ ميڊيا تي عام پيون آهن، هي پڙهيو ٻڌو وڃي. چئي ٿو سخت اسلام سان پلو پيو آهي. ڇو؟ چي اهل سنت وارو اسلام، هي هن جو جملا آهن منهنجا نه آهن. چي ٿو اهل سنت وارو اسلام سولو آ. واه. اهي اسان سان سيٽ آهن، اسان جا ڀائر آهن، جيئن چون ٿا تيئن ڪن ٿا. واه. هي اهڙو اسلام آ جيڪو اسان. هڪڙو جملو ٿو چئي. چئي ٿو جن وٽ موت، سعادت ۽ شهادت هجي انهن کي ڊيڄاريون ڇا ٿو؟ واه ڀائي واه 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 بسم الله. هي پروپيگنڊا ۾ هن پنهنجي عقلانيت ۽ بصيرت تي ايترو ڪم ڪيو جو هي دشمن جي هر چال کي سمجهي ويو. ڪوشش ڪري ڪري ٿڪجي پيا. ڪڏهن ولايت فقيه جي نظريي ۾ مخالف پيدا ڪين، ڪڏهن مجتهدن جي مخالفت ۾ پيدا ڪين ۽ ڪڏهن تقليد جي معاملي ۾ پيدا ڪين، ڪڏهن شيعن مان پيدا ڪين، ڪڏهن سنين مان پيدا ڪين، ڪڏهن ڇا ڪين، ڇا ڪين، ڇا ڪين، هي سيد هنن جي چڪر ۾ ڦاٿو ئي نه. اها ئي بصيرت آهي. بسم الله. هڪڙو جملو ٿو چوان. هي اڄ جي دور ۾ رڳو پاڻ بابصيرت مؤمن نه هو. واه واه واه. رڳو پاڻ پروپيگنڊا ۾ نه پيو ڦاسي بلڪه ڪائنات جي مؤمنن کي پروپيگنڊا مان ڪڍي ايمان جي بلنديء تي پيو هلائي. مون تي نظر رکو، جاڏي جاڏي مان ٿيو هلان، اوڏانهن هلندو هل، دشمن توکان ٿڪجي پوندو. واه ڀائي واه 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 سائين واه واه. نمبر هڪ دشمن وٽ ٻيو حربو ڪهڙو آهي؟ واه واه. مختصر ڪندو ٿو نه لالچ. دشمن ٿو چئي لالچ ۾ ڦاسائين. پوء لالچ ۾ ڪير ڦاسندو آهي؟ قرآن ٿو چئي في قلوبهم مرض، جنهن جا اندر مريض هجن. ڪلمو پڙهي پر دل مومن نه ٿي آ. نمازون پڙهي پر روح بيمار اٿس. پوء ڇا جي بيماري اٿس؟ لالچ جي. لالچ. ان لالچ جي بيماريء مان الله ٿو چئي جيڪو آزاد ٿيندو انهي کي مان چونڊيندم، پنهنجي دين جي دشمنن جا نڪ مٽيء ۾ رڳڙيندس. الله تعالي انهي کي ڇو چونڊيندين؟ چي انهي کي ان ڪري چونڊيندم جو هي کپڻ وارو ناهي. واه واه ڀائي واه. انهن جي چونڊ ڪيئن ڪيان جيڪي سڀاڻي کپي وڃن؟ اهي ته منهنجي دين جو ئي ٻيڙو ٻوڙي ڇڏيندو. اڇا انهي لالچ جي مرض کان ڪيئن بچجي؟ واه واه ڀائي واه واه واه. جو اندر ۽ روح انسان جو قلب ان بيماريء کان پاڪ ٿي وڃي، شفاياب ٿي وڃي. رسول معظم صلي الله عليه واٰله وسلم ۾ اها ئي ته ڪوالٽي. اللهم صل علي محمد وآل محمد. سيدنا انبياء کي مڪي جي مشرڪن اچي چيو تنهنجي سڄي هٿ تي سج ٿا رکون تنهنجي کٻي هٿ تي چنڊ ٿا رکون تون اسان سان ٻڌجي بيهه. پوء سج ۽ چنڊ ڪو مڪي جي مشرڪن جي لاهڻ جي طاقت ۾ ٿورئي هو الله جو شان ان جو مطلب اهو ته سج ۽ چنڊ ڏينهن ۽ رات معنيٰ نظام شمسي ٿو هلي. هي چونس پيا اسان منظوم ۽ شمسيء جون ڪل سهولتون تنهنجي حوالي ٿا ڪيون. آء سڄو مال دنيا جو توکي ٿا ڏيون، تون اسان سان گڏجي بيهي رهه. سردار فرمايو، ڪجهه ئي نه ٿيندو. سڄي ڪائنات مون کي ڏيو، ڪجهه ئي نه ٿيندو. ڇو؟ چي مان لالچ جي مرض کان خلقيل ئي معصوم آهيان. حضرت مولا امير المومنين عليه الصلوة والسلام جڏهن بصري پهتا، وٺي ويا مولا کي بصري جي بيت المال واري جاء تي، اتي جو اهي ٻوريون کولين ته ڏيئي جي روشنيء تي رات جو جيڪي سون جا سڪا ها انهن چمڪ سونهري وڌيڪ ڪئي، جيڪي چانديء جا درهم دينار ها انهن وڌيڪ چمڪ ڪئي. مولا انهن جي چمڪ کي ڏسي ڪري جملو فرمايو، غري غيري، وڃ وڃي ڪنهن ٻئي کي چمڪ ڏئي ڌوڪا ڏي، تلڪ تون خلاص، منهنجي اندر ۾ تنهنجي جاء ئي ڪونهي. لالچ کان بلند ٿئي انسان. اي سيد بزرگوار، اڇا ان لالچ کان اسين ڪيئن بلند ٿيون؟ ان مرض مان جان ڪيئن ڇڏايون؟ ٿڪا ته نه آهيو؟ بسم الله سائين بسم الله. مجلس اڄ مان پنهنجي وجود کان هٽي ڪري ٿو پڙهان. بسم الله بسم الله جيو جيو. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت لعنت شمر بدکار مردہ باد۔ جڏهن به يزيد تي نالو نه لعنت ٿا ڪيو، اڄ جي يزيد تي به ڪندا رهو. شاباش، مرداباد مرداباد آمريڪا مرداباد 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 اسرائيل مرداباد ڪتي تي لعنت۔ عرض پئي ڪيو، لالچ مان جان ڪيئن ڇڏايون؟ قرآن حڪيم نسخو ٿو ڏئي. قرآن ٿو فرمائي، هڪ ته پنهنجي نفس کي پنهنجي اندر سان ڳالهاء، پاڻ اڪيلو ڳالهاء، پاڻ اڪيلو ويهي پنهنجي اندر سان ڳالهاء، ان کي تلقين ڪر، تلقين ڪر معنيٰ ڇا؟ معنيٰ ان کي بار بار ٻڌاء، فذڪر ان نفعت الذڪريٰ، بار بار ٻڌائيس فائدو ٿيندئي. الله سائين ڇا ٻڌايانس؟ ان اندر کي چئي، ان اندر کي ٻڌاء، ما عندڪم ينفد وما عند الله باق، جيڪو ڪجهه تو وٽ ايندو ان کي فنا ڪري، جيڪو ڪجهه الله وٽ آهي انهي کي بقا. اڪيلو ويهه اندر کان ڳالهاء، پوء سڄي ڪائنات ملي وڃئي نه، وري به مرڻو هٿين خالي اٿئي. اهو اندر کي تلقين ڪر، ڪجهه کڻي ڪونه ويندين. 50 60 سال، 70 سال، 50 سال کان پوء به ايترو ڪمزور ٿي ويندين جو ڪوئي ڊاڪٽر شگر جي ڪري کنڊ بند ڪندئي، ڪوئي ڊاڪٽر بلڊ پريشر جي ڪري لوڻ بند ڪندئي، ڪوئي ڊاڪٽر ڪنهن ٻي بيماريء جي ڪري فلاڻي شيء بند ڪندئي، ڪوئي ڊاڪٽر گردن جي ڪمزوريء جي ڪري پاڻي گهٽائي ڇڏيندئي، آخر ۾ رڳو ڀينڊي کارائيندئي، پوء اهو لعنت خريد ڇو ٿو ڪري ويٺو. ذڪر ان نفعت الذڪر، منهنجا حبيب، قل متاع الدنيا قليل، منهنجا حبيب هن دنيا کي ٻڌاء ته ٽوٽل ٽوٽل دنيا جو ساز و سامان ٿورڙو اٿو، ٿورڙو اٿو. اسان ڪرونا جي هڪڙي جهٽڪي ۾ چند راتين ۾ ارب پتين کي روڊن تي پنندو. ڏي سڄي دنيا هڪڙي لوڏي ۾. انشاء الله، انشاء الله، هن سيد بزرگوار جي شهادت ۽ مظلوميت واري خون جي اثر جي ڪري هي ته اڃا چوٿون ڏينهن آهي نه جنگ تي، توهان هن جنگ کي هلڻ ڏيو 15 کان 18 ڏينهن. مان هتان جي ممبر تان ويهي جملو ٿو چوان، پنهنجي ان نگاهه عميق ۽ گهريء سان جو ڪجهه ڏسان ٿو. توهان هن جنگ کي 10 کان 15 ڏينهن هلڻ ڏيو، الله رب العالمين هن ايران جي مجاهدين مؤمنن کي ثابت قدم رکي. هي جيڪي ٽرمپوء کي سون جا جهاز پيا وڃن، اهي جي هن مجاهدن جي پيرن تي پئي اعراض نه ڪن ته اسان قرآن وٽان ڪجهه سکيو ئي ڪونهي. اهي خالي ٿيڻ وارا آهن. هي ته چار ڏينهن پيا آهن دنيا ۾ لاڳو پئي ٿي ايران کي ڪري ميسيج پيا ٿا اچن. ڪلهه ۾ ملاقات پئي ٿين عمان جي وزير خارجه سان، عمان جي وزير خارجه ايران جي وزير خارجه کي فون ڪري منٿون پيون ته جنگ بند ڪيو. هي ته رڳو چار ڏينهن پيا آهن، توهان کي اندازو آهي جتي دنيا 45 سالن کان پابنديون هڻي بک ۽ اڃ تي رکيو هو، اهو هن مهل 29 ملڪن سان اڪيلو وڙهي مالڪ انهن کي ثابت قدم دنيا جي طاغوتن جو حال ڏسندو ويندي دنيا هاڻي رڙيون پيا ٿا ڪن. هيترا 45 40 سال ان بزرگ سيد پنهنجي ڪريمي پئي ڏيکاري. پئي انهن عربن کي منٿون ڪيائين، اهي ڪم نه ڪيو. آمريڪا اسرائيل دشمن آ، فسادي آ، ان کي پنهنجي علائقن ۾ جاء نه ڏيو. اهو توهان سان سچو ناهي، ان کي هتي نه ويهاريو. نه مڙيا نه. هاڻي نه مڙيا ته هاڻي ڀوڳيو. لالچ. ڇا ڪيون لالچ کان بچاء لاء؟ قرآن پهريون ڏس ٿو ڏي. پنهنجي نفس کي تلقين ڪر. بسم الله. اڪيلو ويهه، قرآن جون آيتون پڙهي پڙهي ٻڌائس. الله ٿو چوي ته هتان ڪجهه به کڻي نه هلندين. واه واه واه. قل متاع الدنيا قليل. انما الحياة الدنيا لهو ولعب. الله ٿو چئي ڀلي دنيا ۾ 100 سال عمر ڪر يا راند ٿئي، راند لاء گرائونڊ ۾ رهبو ٿو يا 2 ڪلاڪ کان پوء هلي. واه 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 مرحبا. تيل ڪريل سودو نه ڪر. جو الله مون تو هٿ ڪڍي چند ڏينهن جي لالچ جي لاء. وان دار الاخرة لهي الحيوان. الله ٿو چئي اها دنيا راند ٺهي 2 ڪلاڪ 4 ڪلاڪ واه. ۽ اها جيڪا آخرت واري زندگي اٿئي لهي الحيوان اها زندگي ئي زندگي اٿئي اتي موت جو نالو ئي ڪونهي. تلقين ڪر پنهنجي اندر کي. اڇا تلقين جي مرحلي ۾ تهان اسان آهيون. ته فذڪر ان نفعت الذڪرا. بسم الله. اسان مولا امام حسين عليه الصلوة والسلام. اللهم صل علي محمد وآل محمد. جمله فرمايا مولا فرمايا ڇو ٿو مون سان وڙهين؟ خبر به اٿئي ته مان حجت خدا آهيان. خبر به اٿئي مان جنت جي جوانن جو سردار آهيان. خبر به اٿئي مان ڌرتيء تي صالح ترين انسان آهيان. ڇو ٿو وڙهين؟ چي رات فيصلو ڪيان. هوڏانهن ري شهر جي حڪومت جي آفر آ. مولا جن اتي ڏسي ڪري فرمايس، جنهن لالچ جي چڪر ۾ پنهنجي آخرت وڃائي ٿو، مان حسين بن علي اڄ بصيرت سان ٻڌايان ٿو، انهي شهر جي ڪڻڪ جو داڻو به نصيب نه ٿيندو. لالچ ۾ ڪاڏي ٿو مرين؟ هي سيد، هي بزرگوار، تهان اسان وانگر رڳو تلقين دل کي نه ڪندو هو. هي تلقين جي مسئلي مان عملي طور تي مجسم ٿي آيو هو ته لالچ منهنجي ويجهو آهي ئي ڪونه. پڙهو سائين پڙهو مجاهد آ تان پڙهو ٻه ٽي منٽ جيڪو ٽيم پڙهو سائين مولوي صاحب اڃا ليٽ آهيون. اڇا ڪيئن؟ ٻه ٽي مثال ٿو ڏيان سيد بسم الله. وار جا لالچ کان ڪيترو دور هو. سپريم ليڊر هو نه. بسم الله. ايران جو ڪرتو ڌرتو هو نه. بسم الله. ۽ ان ايران جي ڪرتي ڌرتي واري پوسٽ تي 36 سال مسلسل رهيو. هاء هاء واه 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 گهڻا؟ 36 سال. 36 سال سپريم ليڊر اڇي ڪاري جو مالڪ. واه واه. ڇٽيهن سالن ۾ پنهنجي هڪ به پٽ کي ايران جي حڪومت ۾ ڪنهن ننڍڙي عهدي تي اچڻ ئي نه ڏنو. واه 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 مرحبا. ڀلا ڪنهن ٽائون جو چيئرمين ڪري وجهين ها. هاء هاء. ۽ نٿو چوان وزيراعظم. هي اسان وٽ ايڏا ته لالچ جا ڦاٿل ڪنا اندر جا مريض اچي حاڪميت تي ويٺا آهن. واه واه. جو هي ڪمينا ٿا چون اسان جي آبرو وڃي ته وڃي پر پٽ کي وزيراعظم بڻائي. واه سائين واه حياتي آ جيو جيو. واه ڀائي واه واه واه. 36 سال ويٺو. مونکي ايران جي تاريخ مان ڪٿان ڪڍي ڏيو ته انهن ڪنهن پنهنجي پٽ هڪڙي کي ڪو ٽائون جو چيئرمين بڻايو. پابندي هڻي ڇڏي ۽ ائين به نه هو ته پٽ ننڍڙا هئس نه مجتهد پٽ هيس. هاء هاء واه واه. فقيه پٽ هيس. اٿس ڇا جي لالچ؟ فقير ترين گهر ۾ رهندو. هاء هاء. فقير ترين گهر. هي ته مان ڳالهه ڪيان ٿو مان پنهنجي اکين سان ڏٺل ٿو بسم الله. سپريم ليڊر. اسان اڄ کان 20 سال پهريان پنهنجي جوانيء ۾ يا 25 سال پهريان، اڃا شايد منهنجي لڳ ڀڳ عمر 22 سال 23 مس هئي، جڏهن سيد بزرگوار کان اسان عمامو رکرائڻ وياسين سر تي، ان مان 100 ڇوڪرن جي چونڊ ڪئي. پهريون پهريون چڪر رهبر جي هٿ تان معنيٰ غير ايراني وڃن پيا دستار رکرائڻ، انهن ۾ مان به هيم. ان ڪيمپ ۾ مان ننڍڙي ۾ ننڍڙو، باقي پاڪستاني دوست، انڊين دوست ٻيا سڀ مون کان عمر ۾ وڏا. اهو جنهن هال ۾ وڃي اسان ويٺاسين نه، جتي سائين اسان کي 20 25 منٽ درس ڏنو، پوء هڪڙي هڪڙي ماڻهوء کي سڏ پيا ڪن، وڃون پيا سائين پنهنجي مبارڪ هٿن سان امام جو مٿي تي رکي هٿ چمڻ پيو ڏئي. مون کي اڄ ڏينهن تائين اها انهي سيد بزرگوار جي ان هال ۾ وڇايل قالين نه ٿي وسري. ايڏي سادي قالين نه هو، ڪارپيٽ هيو. قالين الڳ ٿيندو آهي، ڪارپيٽ الڳ ٿيندو آهي. ڪارپيٽ اهي عام توهان جا راڻيپور، گمبٽ، سکر، پير ڳوٺن ۾ اهي جيڪي ملن ٿا، جن جي اها اتهه جيڪو آهي سو سوت ڏيڍ سوت مس ٿيندي آهي. قالين اهي ايراني ٿيندا آهن جن ۾ اهي ٿيندا آهن ڀلا ڀلا ڌاڳا ٻاڳا لڳل هوندا آهن، اهي مهانگا ٿيندا آهن. اڄ ڏينهن تائين ان جي ان انٽرنيشنل جيڪو آهي سو ميٽنگن جي هال ۾ اهو ڪارپيٽ وڇايو، گهر به سرڪاري اٿس. ڪيترو لالچ کان دور هو. مشهد ۾ هڪڙو بچپن جو دوست هيس، پوء سائين جي عادت هوندي هر سال ايران جي سال جو آغاز ٿيندو هو ته سائين مشهد ويندا ها، مولا رضا جي زيارت ڪندا، خاڪ روبي ڪندا، صاف ڪندا قبر اطهر مولا رضا عليه السلام کي ۽ تقرير به ڪندا. هڪڙي سائين کي سالن کان وٺي اهو دوست اعلان ڪندو رهندو هو ته جڏهن ايران مان اچو ته هيڏي تهران کان مشهد ته ڪو منهنجي دوستيء جو ڪو خيال ڪيو، مون وٽ ڪا ماني کائو، سال ٿي ويا آهن سيٽان جو ڪو. پوء سائين هڪڙي سال قبول ڪيس. چيائين هن سال ٺيڪ آهي تنهنجي ماني کائبي پر شرط آ. ته هن چيو سائين ڪهڙو؟ چيائين ايران ۾ جيڪو فقير ترين گهر، غريب ۾ غريب ايران جو ماڻهو جيڪا چانورن جي جنس کائيندو آهي پوء گهر ۾ اهي چانور پچائيندي ان مان پوء ايندو. هن چيو سائين مهمان آهيان، ميزبان آهيان، مون کي ٿورو ڀلو پچائڻ ڏي. چي نه مان ڪيئن ڀلو کان، سڀاڻي جيڪڏهن منهنجي رعيت مان ڪوئي الله کي چئي وجهي ته اسان گهر ۾ ٽماٽا پيا کائون ۽ اسان جو رت ڇيلا پيا ته مان اتي خالق کي منهن ڪري ڏيکاريندس. لالچ کان پاڪ، عهدن کان پاڪ. ڇو بند ڪري ٺهرائي ڇا؟ جيڪا قوم پنهنجا ميزائل ايڏن وڏن بمن کان محفوظ رکي سگهي ٿي اهي اٽي کان بچي ٿا وڃن رهبر جي لاء ته نه پئي هلو آيا صبح جو ته سائين خطر ٿي هلو انهن ڏسي ڪري پوء جي اهو نقل ڪيو آهي جي عهديدار مان سائين ڏنو ته سائين اڄ هلو ته بنڪر ۾ توهان کي وٺي هلون. چي هڪڙي منٽ لاء بيهو اطمينان ڪامل سان مسڪرائي ڪري ۽ مون کي ڏسي ڪري چئي ٿو آغا جيڪڏهن خالق جي طرفان منهنجي لاء شهادت لکيل هجي ته مان 86 سال جو ٻارڙو آهيان. جيڪڏهن الله مون کي هن حالت ۾ شهيد ڪرائي ٿي ته ڇو ٿا مون کي بنڪرن ۾ وٺي مٿان جملو فرمائين ته پهريان ايراني قوم جا مسڪين غريب مومن بنڪرن ۾ لڪايو رهبر پوء لڪڻ آيو. قوم سان عشق. لالچ کان پاڪ. دنيا هر ڳالهه لاء حيران ڪريس ته دنيا جي بهترين زندگي تنهنجي لاء فراهم ٿا ڪيون، تون آمريڪا سان معاهدو ڪر. جيڪو انسان زندگي گذاريندو رهيو آهي بس رائون مانيء تي گهر ڦرجي ڪونه وئي. هن دنيا جي آسائش جي ضرورت ڪهڙي؟ لالچ ۾ ڦاسي ته ڦاسي ڪيئن؟ جنهن جي وجود جي اندر خالق پيو وسي. نه آيو لالچ ۾. دنيا جو ٽيون حربو قتل جي ڌمڪي. قرآن ٿو فرمائي دشمن جڏهن توکي قتل جي ذريعي مٽائڻ چاهي. ته پوء تون وري هڪ ٻيو ڪم ڪر. جي مالڪ ڇا ڪيان؟ چيائين ان الذين قالوا ربنا الله جنهن شيء تي ايمان ڪامل رکي نعرو هنيو ٿي ثم استقاموا تون مڙس ٿي ان نعري تي بيهي رهه تون ڪنڌ نه جهڪائجان ڀلي قتل ڪري ڇڏ. استقامت. پروپيگنڊا جي مقابلي ۾ پنهنجي عقل کي بلند ڪيو، بصيرت وڌايو. لالچ جي مقابلي ۾ پنهنجي اندر کي تلقين ڪيو ته دنيا ٻه ڏينهن آهي، آخرت جا مزا نه وڃاء. قتل جي ڌمڪين تي استقامت ڪيو، الله تي ايمان رکي بيهي رهو. هي ٽي نسخا الله ٿو ڏي. هو ٽي نسخا دشمن جي وڙهڻ جا ٿو ٻڌائي. اڇا الله سائين هاڻي بيهي رهياسي، ڪسجي وياسي، شهيد ٿي ويو سيد مظفر. هاڻي ڇا ٿيندو؟ چئي ٿو هاڻي ڪم تنهنجو ناهي. واه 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 واه. هاڻي ڪم تنهنجو ناهي. تو منهنجو چوڻ ڪيو نه. هاء هاء. توکي جيڪي ٽي نسخا ڏنا آهن تون انهن تي مڙس ٿي بيهجي وئين. هاڻي ڪسجي وئين. هاڻي تون ڇڏي ڏي ڏس مان ڇا ٿو ڪيان. پوء الله سائين تون ڇا ڪندين؟ قرآن ڇا ٿو چئي الله ڇا ڪندو؟ هي ڪسجي. هاڻي الله ڇا ڪندو؟ الله تنهنجي پهريون هڪڙو ڪم ڪندو. ڪهڙو ڪم ڪندين؟ چئي ٿو سيجعل لهم الرحمٰن ودا. تنهنجي حياتيء ۾ ماڻهو توسان ايترو عشق نه ڪندا ها. منهنجو توسان عهد آ، تنهنجي ڪسجڻ کان پوء مان توکي ڪائنات جو محبوب بڻايان. ڏسو نتيجو پاڻ. ڏسو نتيجو پاڻ. بسم الله بسم الله. عيسائي ٿا پيا روئن. جن وهابين شيعت کي سڄي عمر گاريون پئي ڏنيون. واه ڀائي واه. انهن جا جوان پنهنجي وڏن کي ٿا چون تان ته خدا جي لعنت هجي توهان ته اسان کي ڀٽڪائيندا ايندا هئا حقانيت جو ته مذهب ئي ايترو خطرناڪ آهي. واه ڀائي واه واه واه. دهريا، ڪامريڊ، ڪميونسٽ پوسٽون پيا ٿا رکن ته ڪو مرد ويو. واه واه. زنده هيو ته شيعت جو محبوب هو. واه واه. الله جي ڏنل نسخن تي مڙس ٿي عمل ڪرين ته اڄ ڪائنات جو محبوب. واه ڀائي واه واه. سيجعل لهم الرحمٰن ودا. مان الله جو وعدو آهي پهريان ته انهن کي محبوب بڻائيندس. دنيا جي دلين ۾ مان الله انهن جو عشق پيدا ڪندس. واه واه. نمبر هڪ. نمبر 2. انهي تنهنجي ڪمال جي منهنجي نسخن تي بيهڻ جي ڪري تنهنجي شهادت کان پوء مان هڪڙو ڪم ڪندم. جيڪو ڪم 1400 سال کان وٺي مولوين جي تبليغ ۽ منبر جا اربين خرچ ٿيل روپيا نه ڪري سگهيا هئا، مان تنهنجي ڪسجڻ سان اهي هڪڙي رات ۾ ڪائنات ۾ ڪري ڏيکاريندس. واه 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 واه. ڪيتري تبليغ ڪندا پيا اچن. واه واه. ته شيعت حق آ. دنيا پروپيگنڊا ٿي ڪري شيعت جي خلاف. ڪيترو خرچ ۽ سرمايو ته شيعت لڳائي ويٺي محرم ۾ ٻين شين ۾ هتي ته سرمايو ٿا لڳايون ته حسين ابن علي حق آ. مرسل تبليغ ڪئي هئي ته فلاڻو نسل دين لاء نقصانڪار آ. علي امير تبليغ ڪئي 30 سال. مولا حسن تبليغ ڪئي. دنيا نه سڃاڻي سگهي ان نسل کي. اهو ايترن ٽن معصومن جي تبليغ وارو ڪم حسين بن علي جي هڪ ڏينهن عاشور جي شهادت اهڙو ڪري وئي جو جيڪي يزيد جي بيعت ڪيون ويٺا ها انهن يزيد تي لعنت شروع ڪئي. اهو الله جو واعدو آهي خون رنگ لائيندو. مان پنهنجي اکين سان ڏسان ٿو مون کي عزت منبر جو قسم. ڪائنات جنهن شيعت کي ٽڪو نه پئي سمجهي. اڄ انهن بي دينن جي گهرن مان آواز ٿا اچن ته اگر ڪوئي نجات ڏياريندڙ طبقو آهي بشريت کي ته اهو اهل بيت آهي. واه ڀائي واه واه واه. دنيا جنهن امام زمانه کي ڪڏهن سوچيو ئي نه هو. هن سيد بزرگوار جي شهادت سان اڄ سڄي دنيا پئي ٿي واجهائي ته جنهن جي هي ڳالهه ڪندو هو اهو ڪڏهن ٿو اچي. واه ڀائي واه واه. هي الا هاڻي پنهنجا ڪم شروع ڪيا. ڪمال جا شروع ڪيا. جنهن جي حياتيء ۾ ايران جي اندر الاهي ساترا مسائل هيا. وڪاميل ماڻهو به هيا، منافق به هيا. بسم الله. جمهوريه اسلاميء جي نظام کي به ختم ڪرائڻ پيا چاهين، آمريڪا جو ساٿ به ڏين پيا. پر هن سيد بزرگوار جي مظلوم خون ڪو انهن جي وجودن تي اثر اهڙو ڇڏيو جو هر ڪمينو هاڻي جهوپڙين ۾ لڪي ويو آهي. ايران جي روڊن تي نعرو هڪڙو ٿو هلي ته نظام اهو ئي هلندو جيڪو خامنائي جو آهي. ڇاهي؟ مان ته هڪڙو جملو ٿو چوان، وري ڪڏهن حياتي رهي ته سلام آ مومنن. باقي ڪائنات تان جون عزتون وڌائي جڏهن هن سيد بزرگوار جي حق ۾ هي پروگرام رکيو هي رکو هي پروگرام وڌايو ماڻهن ۾ بصيرت هجي ماڻهن کي خبر پوي ته الله پنهنجو نظام ڪيئن ٿو هلائي. ڪٿي ڪٿي منهنجي نظريو آ منهنجو ها منهنجي پنهنجي سوچ آهي. بسم الله. ۽ حوالن تي ناهي روايات ۽ قرآن جي آيتن مان نڪتل آهي. جيڪا شيء ٻڌو هوندو آخري مان توهان جو ذهن ڪٿي ڪٿي هي اهڙي قسم جا جيڪي موت آهن نه اهي الله جي طرفان جيڪا سو ٿوپيا نه ڏيندا آهن اهي ڪسجندڙ جي پنهنجي چونڊ هوندي آهي. واه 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 ڀائي واه واه واه. 8 سال عراق ايران جي جنگ جي دوران 8 سال هي ماڻهو بارڊر تي ڪمانڊر واه 8 سال لکن جي تعداد ۾ ساٿي شهيد ٿيندا رهيس پر هي ماڻهو ايڏا وڏا جتي شهادت جا در کليل ها اتان به محفوظ نڪري آيا. اڳئين چڪر 12 روزه جنگ ۾ آغا کي بنڪر ۾ وٺي ويا. جتي آغا بنڪر ۾ هو، ان بنڪر تي اسرائيل تمام وڏو حملو ڪيو. 16 منٽ پهريان اسرائيل جي حملي کان 16 منٽ پهريان، توهان تعجب ڪندؤ، حيران ٿيندؤ، ايران حزب الله کي هلائڻ وارو ملڪ آهي. ها نه؟ ان جي لاجڪ سپورٽ، ان جي اسٽريٽجڪ سپورٽ، ان جي اوزارن جي سپورٽ، ان جي جيڪو آهي ميدان ۾ وڙهڻ جي سپورٽ هنن جا جرنيل ٿا وڃن. اها هنن جي انٽيليجنس کي خبر نه پئي ته اسرائيل حملو ڪرڻ وارو آهي. 16 منٽ پهريان حملي کان لبنان مان فون ٿو اچي ايران. خبردار فون آيو ڇا ٿئي؟ او ان پراڻي ڊائل ڊران ڊران ڪرڻ واري ان تي سسٽم تي جيڪو سسٽم ان دور ۾ ختم ٿيل آ انهي تي ڪال آئي اٽينڊ ٿي جملا رڳو اڳيان ٻه آيا فوري طور تي رهبر ڪڍي وڃو ان جي اڳي حملو ٿيڻ وارو سائين کي ڪڍي اڃا رستي ۾ هيا 16 منٽ لڳا ان بنڪر تي ايڏو وڏو حملو ٿيو جو ان ۾ ذرو ئي نه بچيو. جو اتي به محفوظ ٿي ويو. ڪنهن لبنان مان فون ڪيو جو اڄ ڏينهن تائين ظاهر ڪونه ٿيو. تو فون ڪنهن ڪئي؟ ماڻهو ڪير هو؟ ڪنهن اطلاع ڏنو ته هتان سائين ڪڍيو؟ پوء جيڪو لبنان مان ويهي ۽ فون ڪري 16 منٽ پهريان اطلاع ڏئي پيو سگهي، اهو هاڻي اطلاع نه پيو ڏئي سگهي؟ ڪڏهن ڪڏهن ڪجهه انسانن جي چونڊ ٿيندي آهي. واه واه بيشڪ. توهان ڇا ٿا سمجهو ته ڪربلا ۾ امام حسين مجبور آيل هو يا الله سان سودو ڪري آيو هو؟ واه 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 الله. مديني مان نڪري پيو ته شاهه نبي سلمان جو چيس منهنجا لال ڪاري ٿو وڃي چيس اما عراق چي نه وڃ چي ڇو؟ چي تنهنجو نانو جهلي ويو هو ته جڏهن حسين هيڏانهن ويندو ته واپس نه ايندو. هي مون کي مٽي به ڏئي ويو هو ته اها ڳاڙهي ٿي ويندئي. پوء امام حسين کي خبر ناهي ته مان هيڏو ڪسجي ويندم. سائڻ ام سلميٰ کي سڄي ڪربلا ڏيکاري، امان هي ڏس. ڏيکاريس هي ڏس، پڇي ٿي ته اهو ڪير آ جنهن جي پيشانيء ۾ ايڏو وڏو گرز هڻي گهوڙي تان ڪيرايو ويو. ته امام حسين روئي پئي چئي ٿو اهو منهنجو ڀاء عباس آهي. ائين هڪ هڪ کي ڏيکاريس. آخر ۾ سائڻ اها ناني سڳوري امام حسين کي روئي روئي ٿي پڇي، هي ڪير آ جيڪو اهو رڻ ۾ اڪيلو پيو آ، ڪوئي ڪاڏانهن تلوار ٿو هڻيس، ڪوئي ڪاڏانهن تير ٿو هڻيس. چي امان اهو مان زهرا جو نانو آهيان. خبر هيس نه؟ پوء ٻيو نه ڪربلا. چي چونڊ هيس چونڊ. ڇا جي لاء چونڊ ڪئي وئي؟ چي بشريت ايتري ته غافل ٿي وئي آهي. ماديت، دنيا پرستي، پئسي، لالچ، هوسن ۾ انسان ايڏو گم ٿي ويو آهي جو ماڻهو يزيد جهڙي ڪميني کي امير المومنين ٿو چئي، الله جو نظام ئي ختم ڪري ڇڏيو اٿس. چئي ٿو اها انسانيت ائين بيدار نه ٿيندي جيستائين مون جهڙي شريف جو ڪنبو ڳڀا ڳڀا نه ٿئي. هن ڪنبو ڳڀا ڪرائڻ جي چونڊ ڪئي تاڪه دنيا پرستن جي اک کلي ته يزيد لعنت جي لائق آهي. منهنجي دل ٿي چئي هن جو پنڪر ۾ نه وڃڻ. هن جو سڄي ڪنبي کي ان ڏينهن انهي گهر ۾ گڏ ويهارڻ. مون کي لڳي ٿو پنهنجي ڏاڏي وانگر چونڊ ڪري الله سان سودو ڪري. خالق مان 86 سال جو شريف ۽ صالح، اڃايل بکايل بم سان ڏڀا ٿيڻ لاء تيار آهيان. منهنجو پٽ جان وٺي ڇڏ، منهنجي گهر واري وٺ، منهنجا ٻچڙا وٺ، منهنجي ڌيء وٺ، منهنجو نياڻو وٺ، منهنجا نواسا وٺ. اي مالڪ بس هڪڙو ڪم ڪر، دنيا جي اک کي بيدار ڪر، ماڻهو وساري ڇڏيو آ ماڻهن ته ڪو مهدي به غيب ۾ ٿو رهي. هن لڳي ٿو مون کي ته هن چونڊ ڪئي ته منهنجو خون رنگ لائيندو، مؤمن غفلت مان بيدار ٿيندو. هي زمين ٺاهي ويو آهي امام زمان جي ظهور کي. هڪ نمبر 2، نمبر 2 شهادت. هر ڪمال جي مؤمن جي چونڊ ٿيندي آهي. پوء نمازون، روزا، حج، زڪوات، خمس، جهاد، سڄي عمر اهي دنيا جي لذتن تان هٿ ان ڪري کڻندو آهي ته ان لائق بڻجي پوان ته الله منهنجو خريدار بڻجي پوي. روئندو هو ته روئندو هو. شهيد سليمانيء وارو جنازو ٻڌوس. هو ان جنازي ۾ به دعا ٿو گهري، اللهم الحقني بالشهداء، پروردگارا مون کي به اهڙي ئي موت ڏي جهڙي هن کي لڳي ٿي. آرزو هئي هن جي. اها آرزو مولا عليء جي به هئي. جنگ احد مان جڏهن موٽي آيا نه ته امير المومنين عليه السلام حضرت حمزه سيد الشهداء جو جنازو ڏسي ڪون ڪون ڪري روئي پيو. رسول معظم پڇيس يا علي دل ٽٽي پئي اٿئي؟ حمزه جو درد روئي ٿو. چي اهو ته درد سردار آهي پر روئان ٻي شيء تي ٿو. چي ڇا تي ٿو روئين؟ چي هن جنگ ۾ به الله کي حضرت حمزه به پسند آيو انهي کي خريد ڪيائين اڃا حسين جو بابو شهادت کان رهجي ويو. روئندو وتندو هو جو رسول الله هڪڙي ڏينهن ڀاڪر پائي چيس، منهنجا ڀاء مان توکي بشارت ٿو ڏيان، تنهنجي ڏاڏي به هڪ ڏينهن خون سان رڱي ويندي. هڪڙو حصو مون کان رهجي ويو ته به حياتي رهي ته پڙهائيندم. اهو اهو هو ته هي ته ويا پنهنجي مقام تي پهتا، رهندڙن جي ذميداري قرآن ڪهڙي ٿو ٻڌائي. پڙهندي مصائب جا مولا ٻه جملا ٻڌ. آقا مولا صاحب الزمان جڏهن پنهنجي ڏاڏي جي مصيبت ٿا پڙهن نه زيارت ناحيه ۾ منسوب مولا سان ان ۾ هڪڙو سلام ٿا ڪن السلام علی خد الدريم. منهنجو سلام انهن رخسارن تي جيڪي مٽيء ۾ ملائي. السلام علي الشفد. شفتين جو سلام آ انهن لبن تي جيڪي ڪسجڻ مهل ڏاڍا سوڪاريندا امام حسين جا لب ايترا سڪل آهن جو چئن سالن جي ڌيء کي جتي به پيئڻ لاء پاڻي پيا ڏين ۽ پيء کي ڏسي پئي چئي تنهنجي سڪايل چپن جو قسم اڃا ڌيء پاڻي نه پيتو آهي. سال کن کان بعد سائين زينب ڪبريٰ جي شهادت ٿي ٿئي. حضرت عبدالله پاڻيء جو پيالو ڀري ٿو اچي. ٺڪر وارو سائين جا سڪل لب ڏسي چئي ٿو، بي بي ٻه قطرا پاڻيء جا پي. انهيء آواز ۾ روئي روئي ٿي چئي، منهنجا وارث اڃا حسين جا سڪل چپ زينب وساري نه سگهي. مان ڀاء آخري ٽائيم ڏٺو هو، منهنجي ڀاء جا چپ ڏاڍا سڪل هئا. حسين جا سڪل چپ وسرن ته زينب پنهنجا لب آلا ڪري. شايد هن سيد به ڪو نيت ڪئي، منهنجو ڏاڏو اڃايل ماريو ويو هو، ان ڪري صبح کان وٺي روزي جي حالت ۾ هيو. هن سيد کي بکايل ۽ اڃايل ڪونهي. اجرڪم علي الله بس هڪڙي اڌ روايت ٻي مصائب اخر مولا سيد الشهداء عليه الصلوة والسلام مظلوم ماريو ويو. خبر ناهي هن سيد جي بدن اطهر کي به الائي بچڻ ڏنو يا الائي ميزائيلن سان ڏٺا. پر مان آغا سيد بزرگوار آغا خامنائي کي پنهنجي ٽٽل دل سان هڪڙو جملو چوندس. سردار توکي ڪنبي سان گڏ ڪٺو ويو. تنهنجي.